نی یورو ڈیرہ موڑ کشمور ءَ شرائی بیتغ ات۔ مئیں خیالا کشمور ءِ اے ہندار ڈیرہ موڑ ہمے واسطہ گوشنت کہ ایدا شہ ڈیرہ غازی خان ءِ سواری درکاؤں۔ اے گاڑی جیکب آباد و کشمور ءِ گاڑی اش باز جوان ات۔ نہ کڑکاٹے کنغ ات، نہ کہ اسپیڈ باز بیغ سوبا شہ اشی اندرا شہ دنزے درکفغ ات۔ آں سواری تہ جزغا کمیں نہ اتنت، کہنیں پکھا ڈولا آوازا باز کنغ اتاں۔ ہند ہندیا دگ اگر کھربڑ بیغ ات، تہ گاڑی ءِ جہل بڑز بیغ سوبا مخلوق ءِ جہلی بڑزی دتنانی ماناغا ژ یا عجیبیں آوازے پیدا بیغ ات۔ اے رنگیں سواری اگر جیکب آباد و کوئٹہ لائن سرا آرغ بنت، تہ من گوشاں ما دوری بوں۔ ہر دو روشا پد شالا مئے سیلے ضرور بیت۔ مئے پلوا لالچی ٹرانسپورٹ کمپنی نزاناں تھاں ہندا ژ تنگ سیٹ و نادراہ کنوخیں گاڑیاں کارنت۔ مئیں کشا یا دراج ریشیں مردے نشتی ات۔ آنیار موڑیا نیم سیرے کچا مونگ پھلی گون اتاں۔ آئی سنگت مئیں براوریا پدی سیٹ چکا نشتی ات۔ نی اے ٹھونک من جوانی ءَ زانتغ ات کہ ہما آفس ءَ نشتغیں مرد ءِ کار سیٹ الاٹ کنغ ات، چو ہاسٹل وارڈن مخلوق ءَ را کوٹھیاں الاٹ کنت۔ پٹ فیڈر کینال ءَ را گندغا پد گوشئے یا مہر ءِ چیدغے پدر بیتا۔ اے پٹ فیڈریں کہ مئے ڈیہار آباد کنت، نہ تو گوارشتانی آسروا مخلوق زندا گوازینغ ات۔ پٹ فیڈر ءِ سرافانی سرا چکر جنگ جدل بیتغ انت۔ اگر جدائی ءَ اے ٹونک گندغ بیت، تہ نرم دلیں مردمے ہون ریشی ءِ قصواں اشکنت تہ گریت۔ بلوچانی ڈیہا کوش ءِ سلسلہ میر چاکر ءَ شگر داں روش مروشی استیں۔ وختے چراگاہے سرا، وختے سرافانی سرا، اے جنگ داں روش مروشی جزغیں۔ پٹ فیڈر کینال ءِ درکفغ وختا چکر ہون رختا و چکر ہون ریشی کچھی کینال ءِ دروغ و راستیں ٹکانی سرا ڈیرہ بگٹی ءَ گرداں گیافیں کچھی ءَ جنگ جدل بیئغ انت، برادر کشی بیئغیں، ایشانی کساس بازیں۔ پٹ فیڈر زند ءِ مراداں پیلو کنت، ہشکاوغیں ڈیہا سبزڑی ئیں فصلاں روزینیت۔ زند ءِ نشانی پٹ فیڈر۔ پٹ فیڈر کینال سسٹم 1963 یا گرداں 1969 ءِ نیاما کھوترغ بیتا۔ اے گڈو بیراج ءَ ژ کشمور ءَ گور درکفغیں۔ پٹ فیڈر بلوچستان ءِ کلاں ژ مزائیں ایریگیشن سسٹم ایں۔ شروع ءَ پٹ فیڈر کینال ءَ را صرف سرو یعنی ربیع ءِ اجازت ات۔ تربیلا ڈیم ءَ پد پٹ فیڈر ءَ را سرو و ساونی، ساونی یعنی خریف ءِ اجازت دیغ بیتا۔ داں اے وختا ساونی ءِ اجازت صرف اندرون یعنی پٹ فیڈر ءَ شہ گر داں سندھ ءِ بارڈر پلوا استیں۔ اگر بیرونا جاگیردارے ڈغار استیں تہ آہنیار آف ورغا شہ کئے داشت کنت۔ نی ما پٹ فیڈر ءَ شہ گوستو راجن پور پلوا راہی اتیں۔ ہمیدا ڈرائیور سیٹ سرا یتھی مردے زوار بیتا۔ نی گوشئے یک سیٹ سرا دو سغر ظاہر اتاں۔ اشاں زور داتو دروازگ بند کتا۔ نی مان کاخت ڈرائیور جاڑے، یعنی بت یک سغر دو۔ روڈ ءِ پول سرا یک ٹرالرے اوندھوئی ءَ وپتغ و واہ واہ کنغ ات۔ نی مئے یورو راجن پور ءِ پھلکاں بال دیغ ات۔ نی ما روڈ گپتغ ات۔ اے راجن پور ءِ علاقہ ات۔ اے علاقہ نصیر آباد ءِ بریں علاقہ کہ ہمودا پٹ فیڈر ءِ آف مان نیت، ہماہانی ڈولا ایں۔ دیر دیرا داں سبز خاتی ءِ نام نیستیں۔ گوشئے اے ڈیہار ڈکالاں جتا۔ اے علاقہ ءِ آبادی ہور گوارشتانی سرا ایں۔ دراجیں پٹ سرا زند ءِ خاصیں نشک نیستیں۔ ہند ہند ءِ چی اے سوزگ پدر بیت۔ ویگن وتی زوم زورا تشغیں۔ مئے بازیں چیزانی سرا ٹونک ٹونک جاری ایں۔ اے سفرا ہما علاقہ باروا اواریا ما بازیں چیزاں ڈسکس کنانا روغوں۔ ٹونکانی نیاما وختے مئیں گوشا گر چڑپے توار دکھیت۔ اے توار چھلا ریشے مونگ پھلی چھلغیغیں۔ وخت وختے ہمے مونگ پھلیانی پوست مئے جرانی سرا دکفاں۔ نیٹ من بیزار بیتو آہی پلوا دیتا کہ پوہ بیت کہ آہی ءِ مونگ پھلی چھلغ مارا ڈسٹرب کنغیں۔ گندگا گوں آہیا دروغیں بشکندغے داتا او مئیں نیغا مونگ پھلی ءِ لوت دراژ کتو گوشتی، کھانا، یعنی ورئے۔ نی ما دے چیئے ورچر کتگ ات، مارا چیئے ہارگ گون اتنت۔ آہانی گٹک ہمے نیتا چغل داتگ انت کہ ہشکیں ڈیہا رزنت و ڈیہا سبز کننت۔ ضلع راجن پورا مئے زمانغے پیشادے آختگاں۔ شاعر سعید مزاری ءِ نزیکیں سیادے کہ ابا ءِ جوائیں سنگتے، آہیا گر من شفے گوازینتگ ات۔ اے شاید 2013 ءِ سال ات کہ اسلام آباد اش گڑتیا شفے ہمیزا گوازینتگ اتوں۔ من دیتگ ات کہ راجن پور ءِ یک پلوے آر دریا ءِ سیلاب مخلوق آر تنگ کنت و دومی پلوا ڈکال۔ ما ہما روشاں دریا ءِ سیل دے کتگ ات، ہما بند دے دیتگ اتوں کہ سرکارا مخلوق ءِ جان و مال رکھغا پہ بستگ ات۔ بلاں اے علاقہ ڈکال و سیلاب ءِ جتگیں ڈیہے بی، مگر ادب حوالہ سرا اے زرخیزیں ڈیہے۔ اگر ما رد نیاں تہ بلوچی زبان سرا اول اولی کار دے اے ڈیہا ژہ لانگ ورتھ ڈیمز و تھی بازیں پٹ پولکاراں شروع کتا۔ ما یک کلاسیکل دور ءِ شاعرے نام اشکتا، جیوا کیڑد یا جیوا کرد۔ مئیں خیالا ہماں دے اے علاقہ ءِ مردے ات۔ اے وختا دے اے ڈیہا بلوچی ءِ نامداریں شاعر استنت۔ یکے تہ مں پجہ کاراں سعید تبسم مزاری ایں، دومی ورنائیں شاعرانی نام دے اشکتیں۔ ہمے ڈولا ادا روجھان مزاری شہر داں روش مروشیا مارکیٹ لینگویج بلوچی ایں۔ اے شہرا مں وتی پیشی سفرا شتگ اتاں۔ سیاسی حوالہ سرا دے اے علاقہ ءِ وتی مزائیں اہمیتے استیں۔ اے علاقہ سرائیکی زبان و ادب ءِ دے مزائیں کارے بیتا۔ سرائیکی زبان ءِ صوفی شاعر خواجہ غلام فرید دے اے علاقہ ءِ۔ ہمے ہندا مقبرہ دے استنی۔ چونکہ سرائیکی زبان و ادب ءِ سرا مئیں خاصیں اسٹڈی نہ ایں، پواں کہ مں ہچ گوشت نہ کناں۔ ایدا ہڑند قلعہ واریا دومی کہنیں ہند دے استنت کہ مں صرف آہانی باروا اشکتا۔ راجن پور ہما ہند ایں کہ ایدا کوہ، پٹ و دریا استنت، سیلاب و ڈکال دے اوار انت۔ سوری کھور کہ سنی سورنا ایں، اے کھور ہمل رند ءِ مزارا گوں مڑغ سوبا ژہ نامدار بیتا۔ اشکتوں کہ ہماہی ءِ ہمنامیں سوری کھورے ایدا دے استیں۔ ہر کدیں میر چاکر ستگرا روت تہ جت نشتگیں رندار تنگ کننت۔ کاشد کنگا پد میر چاکر کئیت، جتاں گوں مزائیں جنگے دات۔ گوشنت کہ جنگ ءِ پڑ جتانی ہوناں ژہ تر بیت۔ اگر مں رد نیاں تہ ہما علاقہ دے راجن پور لافا ایں کہ آ ہندار کن گوشنت۔ اے علاقہ بلوچی، سرائیکی، پنجابی و تھی زباناں ٹونک کنوخیں مردم نندوخ انت۔ نی روش ٹبتگ ات، چھلا ریشا مونگ پھلی وارتھو زونکی بیتگ ات۔ آنہی ءِ ہورگیں لوت مئیں پیروان سرا ایر ات۔ مں پلاسٹک ءِ ہما لوت زرتھو تاکڑی ءَ درا اشتا تہ جہازی شوکا ٹکتھو بال گپتا۔ نی ہر شے تہاری لافا گار بیتگ ات۔ سیاہیں شف لافا سوجلا کنغا پہ سواریانی ڈرائیوراں بتی روخ کتغ اثنت۔ مئے سیاہیں گاڑی منزل نیغا وتی وسا تشگ و بھیڑغ اث۔ پر اشی ٹور ہما اولی نہ اث، پچے کہ نی شہر لافا پیہتغ اث۔ شہر ءِ دکانانی وڑ وڑیں بتیاں شہر ءَ را رژینتغ اث۔ مئے سیمی سنگت مارا اولا ژ گر داں آخرا مارا گون اث۔ اے کلیں گٹھ و راہاں پوہ اث۔ چیئے دھوکہ پد دے ما اشی سرا باورا کثی اثوں۔ اے سیمی سنگت باروا شاید من پیشا سنگتاں را ہچ نہ گوشتا۔ مئے سیمی سنگت ناخو گوگل جان اث۔ اے مارا کلیں دگ و راہاں ڈسانا پیداغ اث۔ اے بھڑے مرد دگاں تہ پوہ اث، کلیں ہندانی ناما دے جوانی ءَ سہی اث۔ اے رنگ دنے اث کہ ما ڈیرہ غازی خان ءَ اولی دھکا روغ اثوں۔ اے یا جستجوے اث، شوقے اث کہ ما اے علاقہ باروا زانوں۔ ہرے ناخو گوگل جانا ژ ما پولا کننا روغ اثوں۔ اے مارا ڈسانا روغ اث۔ گوگل جان ءِ شہرا ژ درئے تہ کلیں ٹونک و ڈس راست اتاں۔ شہرانی دے گیشتریں راستیں معلوماتے دات۔ مگر وختے اے گوما بھوگاں دے کنت۔ منا یونیورسٹی ءِ بینک چالانے دیغی اث، مگر یونیورسٹی بینک برانچا مزائیں مخلوقے ردا بستو جکتی اث۔ گوگل جانا را گوشتوں کہ حالاں دئے الائیڈ بینک ءِ برانچے استیں نزیکا یا نہ۔ آئی ءَ چم بوٹ لافا منا ڈس داتا کہ سیٹلائٹ ٹاؤن ءَ یا برانچے استیں۔ من جلدی راہی بیتغاں، بھیڑانا پدیانا ہما ہندا پجتغاں، تہ اودا لکھتی اث، یہ برانچ یہاں سے منتقل ہو گیا ہے۔ شاعر حمید لیغاری، شوکت توکلی، سعید تبسم مزاری، زوراخ بزدار، سردار سلیم جان بزدار و وقار جان بزدار ءَ گوں مئے حال حوال شرائی بیگا است اث۔ اے واجہانی تھورو کہ منٹ منٹ سرا مئے حال پولا گرغ اتاں۔ نی ما نزیک بیتغ اتوں۔ دکانانی بورڈانی سرا ڈیرہ غازی خان دیتو مئے دل ہندا آختا کہ مئے منزل نی پجتا۔ نی تھانگو بروں۔ سنگت شوکت توکلی ءَ گوشتا کہ ڈاٹ پل شوئے منزلیں۔ ہدیں ڈاٹ پلا نی ویگن والا جندا بلیت۔ ما ویگن والا ر ڈاٹ پلا ایر کفغ ءِ فرمائشی کثا۔ نی زانتیں کہ ویگن والا ءِ دومی سنگت گار اث، شاید دگا ایر کپتگ اث۔ ما خیال نہ کثا۔ مئی کشا نشتغیں چلاریش واہ واژہ آگاہ بیتگ اث۔ آں چماں نشتو ملوہگ اث۔ گوشئے آں زانگ کوششا کنگ اث کہ اے تھاندیں۔ کمیں جھٹے انگر آنگر پولغا پد اژ ما پول کثی، باقی مونگ پھلی آپ نے کھائے؟ چلو جی، چنگا کیتا۔ گوشئے کہ آہیں لوت ما چغل داتگ اث، شاید آہیں لافا چیئے کڑو است اتنت۔